نگاہاں دیاں دیکھیں پوچھو سونے دے بوے تے نگاہاں دیاں دیکھیں اگلا مصرع ہے سارے پڑھنا ہے تو مانگ حسنین دا صدقہ تو مانگ حسنین دا کھانا کچھ بن جائے گا تو مانگ حسنین دا صدقہ تو مانگ حسنین دا صدقہ حسنین کے دو دو نین کے سو سو نین تصدق حسنین کے دو دو نین پہ سو سو نین تصدق حسنین کے دو دو نین پہ سمجھدار بتاتے کی ہدایت مل جائے سارے ماشاءاللہ بڑے لکھے لوگ بیٹھے ہیں حسنین کے دو دو نین پہ سو سو نین تصدق سو سو نین ہے کیا چیز بلکہ کونین تصدق تم مانگ حسنین دا کوشش کرو ہاں تم مانگ حسنین دا صدقہ حسنین دا صدقہ تو مانگ حسنین دا صدقہ اقامہ دیاں دیکھیں اسی مانگ دوسری مانگ رو کے سنا آقا دیاں ناتاں کرم ہویا جے پل اندر شفاء اگر ہیں موجود ہیں شیپ دیکھیے اس کا لطف بڑھے گا حیا کر اس دنیا پہ نبی دیار دا ہر دم حیا کر آدم صاحب جاتی کا سبحان اللہ ذرا پڑھنا ہو کہنے پہ جاتا ہے ایک سبحان اللہ کہہ دو کہ مہربانی حیا قبر وچ اپنیاں بندیا حیا دیاں ویکھیں قبر وچ اپنیاں بندیا حیا دیاں ویکھیں قبر وچ قبر وچ حیا کرے اس دنیا تے نبی دی یاد دا ہر دم ساری رسول
अज़ली लिखा है, वाली वाली पे अली और वली लिखा, सफ़ों पे हसन और गली पर ज़हरा, सुर्ख फूलों पे हुसैन इब्न अली लिखा। क्या बात है मुनकर के दिल दे विच नहीं इश्क सिद्दीक वली दा, ओ भी जानी मान तो खाली जेड़ा दुश्मन उमर जरीदा, जन्नत मदीना जासी जे नहीं प्यार सुमान गनी दा, आदम ओवी बड़ा काफर जेड़ा नहीं हुबदार अली दा, ना घबरावी ते ना डोली, सुनारा है तेरी नामी, बना फिर अपने आराम तो बलावा हो दिया रखी, बैठा के बच्चे सुना अब्बास दे किस्से, बैठा के बच्चे तू पैदा अपनी नस्लां विच वफा